السلام عليڪم ناظرين آواز نيوز سان گڏ آئون آهيان سنجها سيد. ۽ آئون آهيان بشارت سومرو. هلنداسين هيڊ لائنز طرف. ڇا حليم عادل شيخ کي مون چيو هو ته ملير ۾ جديد هٿيار کڻي وڃي؟ هڪ ماڻهو هٿيار کڻي وڃي ۽ فائرنگ ڪرائي ته ڇا قانون خاموش ويهندو؟ وڏي وزير سيد مراد علي شاهه جو اپوزيشن ليڊر حليم عادل شيخ جي الزامن تي جواب. وڏي وزير جو چوڻ آهي ته حليم عادل شيخ خلاف پوليس قانون موجب ڪارروائي ڪري رهي آهي، مون پوليس کي گرفتارين جو ڪو به حڪم ناهي ڏنو. ائين ناهي ته پي پي يا پي ٽي آء جو ماڻهو قانون کان مٿانهون هجي. اسيمبلي ميمبرن ۾ اهڙا ڪم ڪندا ته سندن خلاف ايڪشن ٿيندو. ملير ۾ ننڍي چونڊ دوران گرفتار ٿيل اپوزيشن ليڊر حليم عادل شيخ ڪراچي جي دهشتگردي ٽوڙ عدالت ۾ پيش، عدالت حليم عادل شيخ کي 3 ڏينهن جي جسماني رمانڊ تي پوليس حوالي ڪري ڇڏيو، حليم عادل شيخ خلاف دهشتگردي ايڪٽ تحت ڪيس داخل، ملير جي ميمڻ ڳوٺ ٿاڻي تي سرڪار جي فرياد تي داخل ايف I R ۾ 40 کان 50 اڻڄاتل جوابدار نامزد، ڪيس ۾ دهشتگردي، سرڪاري ڪم ۽ مداخلت ۽ هوائي فائرنگ جا قلم شامل. اليڪشن ڪميشن سنڌ اسيمبلي جي تڪ پي ايس 88 ملير جي ننڍي چونڊ دوران پيش آيل واقعي جو نوٽيس وٺي ڇڏيو. اليڪشن ڪميشن چيو آهي ته ننڍي چونڊ ۾ چونڊ ضابطي تي عملدرآمد کي يقيني بڻايو ويندو، چونڊ عمل ۾ خلل وجهڻ ۽ اليڪشن ڪميشن جي ڪم ۾ مداخلت ڪندڙن خلاف ڪارروائي ٿيندي. ننڍي چونڊن ۾ ڪامياب پي پي اميدوارن کي اڳوڻي صدر آصف علي زرداري جون واڌايون. آصف علي زرداري جو چوڻ آهي ته چونڊيل نمائندا ۽ پارٽي عهديدار پاڻ کي عوام جي خدمت لاء وقف ڪن، پي پي جو وڏو وزير، وزير ۽ عهديدار عوام جا خادم آهن، پي پي جي اصل طاقت عوام آهي. صوبائي وزير ناصر حسين شاهه چيو آهي ته ملير ۾ ننڍي چونڊ دوران عوام پي پي تي اعتماد ڪيو، ثابت ٿي ويو ته پيپلز پارٽي جا ووٽ وڌيا آهن. حليم عادل شيخ هٿياربند ساڻ ڪري پولنگ اسٽيشن ۾ ويو، پولنگ دوران هٿيارن جي نمائش ڪري قانون کي ٽوڙيو ويو. اليڪشن ڪميشن حليم عادل کي تڪ مان ڪڍڻ جو حڪم ڏنو، ڪير به قانون کان مٿانهون ناهي. صوبائي وزير سعيد غني چيو آهي ته پيپلز پارٽي ملير ۽ سانگهڙ جي ننڍي چونڊن ۾ وڏي اڪثريت سان ڪاميابي ماڻي آهي، ڳجهي راء شماري ٿي ته پي ٽي آء جا ميمبر ڦري ويندا، حليم عادل شيخ جي گرفتاري بابت اسپيڪر کي آگاهه ڪري سگهجي ٿو، وزيراعظم سميت وزيرن کي قانون جي ڪا به خبر ناهي، حليم عادل شيخ واقعي تي پي ٽي آء جا ڪجهه ماڻهو ڪجهه اڳواڻ خوش ٿيا آهن. اليڪشن ڪميشن سينيٽ چونڊن کي هاڻي کان ئي تڪراري بڻائي ڇڏيو، چونڊن لاء عدليه سوڌو ٻين کان سهارو ورتو پيو وڃي، اڳوڻي وزيراعظم يوسف رضا گيلاني جون اسلام آباد ۾ ميڊيا سان ڳالهيون. شاهد خاقان عباسي جو چوڻ آهي ته هارس ٽرينڊنگ واري وڊيو ۾ پئسا ڏيندڙ ۽ پئسا وٺندڙ پي ٽي آء جا ئي ماڻهو آهن. اليڪشن ڪميشن سينيٽ چونڊن کي وڌيڪ شفاف بڻائڻ جي حوالي سان اميدوارن، ووٽرز ۽ اليڪشن ايجنٽس لاء ضابطه اخلاق جو مسودو جوڙي ورتو. اليڪشن ڪميشن مشاورت لاء 22 فروري تي سياسي جماعتن کي طلب ڪري ورتو. سينيٽ چونڊن لاء 170 اميدوارن جي نامزدگي ڪاغذن جي ڇنڊ ڇاڻ جو سلسلو جاري، اميدوارن کي نامزدگي فارم جي ڇنڊ ڇاڻ لاء تجويز ۽ تائيد ڪندڙ سمورن لاڳاپيل رٽرننگ آفيسرن پهچڻ جي هدايت، اليڪشن ڪميشن رٽرننگ آفيسرن پاران نامزدگي فارم منظور يا رد ڪرڻ خلاف اپيلون ٻڌڻ لاء ٽربيونل قائم ڪري ڇڏيا. حڪومت 10 ارب ٻوٽا لڳائڻ جو هدف مقرر ڪيو آهي، پاڪستان موسمي تبديلي سبب متاثر ٿيندڙ ڏهون ملڪ آهي، وڻڪاري مهم. ايندڙ نسلن لاء تمام ضروري آهي، وزيراعظم عمران خان جو اسلام آباد ۾ بهار جي وڻڪاري مهم جي افتتاحي تقريب کي خطاب. بدين جي مقامي عدالت ڪوڙي ڊگري واري ڪيس ۾ اڳوڻي سينيٽر ياسمين شاهه کي ٻه سال قيد ۽ 5000 ڏنڊ جي سزا ٻڌائي ڇڏي. سيڪيورٽي فورسز جو Uttar Waziristan ۾ operation, I S P R موجب آپريشن دوران عليم خان خوشحالي گروپ جا ٽي دهشتگرد مارجي ويا، دهشتگرد ٽارگيٽ ڪلنگ، ڀتا خوري ۽ فورسز تي حملن ۾ ملوث هئا. سنڌ جي ٻيٽن بابت صدارتي آرڊيننس ختم ٿي چڪو آهي، ڪنهن به پرڏيهي ڪمپني سان معاهدو ناهي ڪيو ويو. وفاقي حڪومت سنڌ هاء ڪورٽ ۾ جواب جمع ڪرائي ڇڏيو. عدالت وفاقي حڪومت جي جواب کانپوء ٻيٽن تي وفاقي والار خلاف درخواستون اڪلائي ڇڏيون. تمر جي ٻيلن جي واڍي خلاف درخواست تي سنڌ حڪومت کي 31 مارچ تائين جواب طلب. سنڌ هاء ڪورٽ گم ڪيل شهرين کي بازياب ڪرائڻ جو حڪم ڏئي ڇڏيو، ايندڙ ٻڌڻي تي D I G C T D طلب. عدالت وفاقي حڪومت کان گم ٿيل ماڻهن جي معاملي تي تازي رپورٽ گهري ورتي، ملڪ جي حراستي مرڪزن ۾ قيد شهرين جي لسٽ پڻ طلب ڪئي وئي، ايڊيشنل I جي بيان ڏيندي چيو آهي ته گم ٿيل ماڻهن جو پتو لڳايون پيا. دادو ۾ وحشي جوابدار پاران معصوم ٻارڙي سان جنسي ڏاڍائي جو انڪشاف، نينگري اسپتال منتقل، پوليس جوابدار اياز پنور کي گرفتار ڪري ورتو. ڪوئٽيا ڀرسان خوشحال روڊ تي هٿياربندن جي فائرنگ، هڪ ڄڻو مارجي ويو، مقتول جي سڃاڻپ محمد اشرف نالي ٿي. ۽ نصيرآباد ڀرسان پراڻي سڱاوتي تڪرار تان قتل ٿيل عورت خيرالنساء بروهي جي قاتلن جي گرفتاري لاء انڊس هاء وي تي ڌرڻو، بروهي برادري جي ٻن ڌرين ۾ هلندڙ خوني تڪرار تان اٺ ڄڻا مارجي چڪا آهن.